اري هن چريو فون آيو وري کڻڻو پوندو. هلو. يار تون آهين ڪٿي توکي هيڏي دير کان هيڏا فون ڪيا آهن ميسيج ڪيا آهن نه هڪ ريپلاء ها ٻڌ. فون ريپلاء ٿو ڪرين صفا پريشان ڪري ڇڏيو ٿي تون. منهنجي ڳالهه ٻڌ. سڄي دير تون دڪان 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 ڪيو ٿي ته مون سان رشتو رکيو ڇو ٿي دڪان سان ئي رشتو رک نه وڃي. اري ها بابا مان به ڪم ۾ لڳو پيو آهيان سمجهين ڇو نٿي يار مونکي به ڪم آهن هتي. مان نوڪري ڪندو آهيان پنهنجو ڌنڌو ڪانهي مون کي. يار تون مون کي پنهنجا اهي سڀ ڀاشڻ نه ٻڌاء مون کي بس اهو ٻڌاء تون دڪان ۾ سڄي دير ڪندو ڇا آهين آخر؟ پهريون صبح ناشتو نه کائي ڪري سيٺ لاء ناشتو وٺي ويندو آهيان ان کان پوء ڏهين لڳي ويندو آهيان بئنڪ ۾ چيڪ وجهائي ڪري اچان وري پيمينٽ وٺڻ وڃان وري سيٺ لاء واپس چانهه وٺي اچان وري گراهڪن کي ڏيکاريان مال پوء مان واندو نه هوندو آهيان خالي ريل ٺاهيندو آهيان سائين نچان خالي ويهي ڪري. ته پر روٽي کائي ڪري ڪرين ها فون. روٽي کائڻ ٽائيم ملي ته فون ڪيان توکي. ميسيج ئي ڪرين ها هڪڙو. هتي سيٺ منهنجو مون کي موبائل کي هٿ نٿو لڳائڻ ڏي ته توکي ميسيج ڇا واچ مان ڪيان پنهنجي. اڙي. اهڙو سيٺ ڪنهن کي نه ملي مان چوندو منهنجو سيٺ هيئن آ ته هن جو پريوار ڪيئن هوندو؟ مون کي سمجهه نه ٿو اچي منهنجي سيٺ جي گهر وارا هن کي جهليندا ڪيئن اٿس؟ اڙي ٻڌ بابا ٻڌ. اهو ظلمي انسان آ. هتي اسان جا نوڪرن جو کائڻ پيئڻ حرام ڪري ڇڏيو اٿائين. هيڏو سيٺ جڏهن توکي تپايو ته تون هن وٽ ڪم ڇو ٿو ڪرين؟ ٻڌاء مون کي نالو هن جو مان وڃان ٿي سڀاڻي هن سان ڳالهائڻ. مون کي خبر نه منهنجا سور ڇا آهن. ڪٿي آهي هن جو چنڊي جو دڪان ڪٿي آهي مون کي ٻڌاء ته. اهو موڳومل يار موڳومل. پاپڙ گلي. ان گلي ۾ ٻيو نمبر دڪان آ. توکي ڪيئن خبر؟ اري نڀاڳا مئا منهنجو پيء آ اهو تنهنجو همت ڪيئن ٿي منهنجي پيء لاء ڳالهائڻ لاء هي سڀ. اڄ تون منهنجي پيء لاء ٿو ائين چئين سڀاڻي منهنجي لاء ائين چوندين رشتو لکڻ لائق ئي ناهين صفا تون. اري ٻڌ ته سائين ٻڌ ٻڌ نه مان توکي فون ٿو ڪيان روز فون ڪندو مين روز. اڄ کان پوء فون ڪئي ٿي صفا ٻڌايان ٿي هڏيون ٽوڙي ڇڏينديمين رشتو ختم اڄ کان پوء. اري ٻڌ. سيٺ جو ڇو فون آيو وري. ها سيٺ. هلو شاهي پٽ تنهنجي همت وڌي وئي آ تون منهنجي ڌيء سان عاشقي ڪندين. اري نه سيٺ نه. سڀاڻي کان نوڪريء تي نه اچ. نه ڇوڪري ملي نه نوڪري ملي. رک صندوليء تي پير منهنجا مور لاڏا.